kangas takriri mingna da'wat tanget nono Muhammad Hussein goma menji fi akula ki yarang naigi keskote yari takrir pu pesh bar go sub sallu ala Muhammad wa ali Muhammad. جناب عزت ماف صدر محفل حجت الاسلام والمسلمین آقای شیخ غلام علی مفیدی صاحب، اراکین مدرسہ، علماء، سادات، حاضرین مجالس، سلام علیکم جمیعا ورحمۃ اللہ وبرکاتہ. درین ولادت با سعادت امام حسین علیہ السلام موقع کا بندہ حقیر طرف نینتنگنگ ملا تبریگ و تہنیت عرض بیت دولا جوک کا درین عید موقع کا بندہ حقیر حسینی ولادت اشمعن چند کلمہ عرض بیت اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وخاتم النبيين أبو القاسم المصطفى محمد وعلى آله الطيبين الطاهرين ولعنة الدائمة على أعدائهم أجمعين من الآن إلى قيام يوم الدين. الحمد لله الذي أمرنا بالعلم والطاعة ونهانا عن الجهل والمعصية، وصلى الله على خير خلقه محمد أجمعين. إن الحسين مصباح الهدى وسفينة النجاة. الحمد لله الذي أمرنا بالعلم والطاعة. شكر پنستوت خود خدا پہ فرس امرنا غتان سغس قلب بس بالعلم والطاعة. كوري تميان ندرسة علم ندرسة كوري تميان بايد بالا. ونهانا غتان سغق بس عن الجهل جهالات شتانا والمعصية دون يسبي شتانا. أما بعد، قال الله تعالى وتبارك في محكم كتابه الكريم وهو أصدق القائلين وقوله الحق أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإن هذا صراط مستقيما فاتبعوه ولا تتبعوا السبل فتفرق بكم عن سبيله ذلكم وصاكم به لعلكم تتقون. خداس کسل مول بچت وأن هذه صراط مستقيما جوني خدان لامپو ان راشکان لامپو ان فاتبعوه كنتزني لامپو الزدول بوشيك ولا تتبعوا السبل كنتز دلامپو الزدول ما بوس فتفرق بكم عن سبيله غاز كنتا ني لامپي کنا پراکندا چچويت خدا سرت ني لامپي کنا پراکندا چچو خني لاموني كنتل زدول ما بوس ذلكم وصاكم به لعلكم تتقون. خداوند عالم اس کنتا نصیحت بد شاید کنتا پرهیزگار چوک دونی شیطان زور کن چوک. امام حسین فیق پو تاس پیجاق پو روز پنجشنبه برس فوتی جغا هجری سنه جبریل و تاس په مالتا و مدینه منورین تاس په وقت یعنی شیخ توسی علیه الرحمی فی قص امام علی ابن موسی الرزی شتغن روایت باسون پیغمبر خدای فی قص اسماء بنت امیس لکسل بغسنیمی یاد حسین نیشی تکون زره دو وقتاً اسماء زرندوق ناس کار فولق فیشیان توم سے حسین فی قص پیغمبر خدمت لکس پیغمبر فیق پس کری فرمه کلن رجاقس امام فیق پا مبارک تانگش نانو آزان پو مولس ودون یونی مبارکش نانو اقامت پو مولس دو وقت پیغمبر اکرم صلی اللہ علیہ وسلم پیغمبر اکرم فیق پس حسین لبوسا بس دکن پیغمبر فیق پس لیک سن شونس پا بس لیک سن نوا بس لیک سن شونس پا بس کسل بیونز یاری که چو مصیبت چی برپا چھایو دیا حسین یاری که چو مصیبت چی لبا چھچا سین دیا حسین زر کسل مولز
یران شهید بکن پیک خدای لعنت بدوک پاسوش زیر پیغمبر فیق پوس کسل مولت دولا جو پیکا اسمال مولس دی خبر پو فاطمی فیق پولا نقل مباس فاطمی فیق پولا مزهر چوکچی ازربانا فاطمی فیق پولا اکسن ناگوار چچا زین خلطو چن چچا زین ردونی جاق پولا بنا رسول خدای فیق پسکوت سکوت کسل بیونس حسین نی خدمت لکیون دواقس پیغن حسین فیق پو پیغمبر خدمت لکیس پیغمبر فیق پس ابلغ این میکشو این فلاخ شکیونز ده فلاخ پو عقیقه بس حسین فیق پولا مین تاقس حسین فیق پولا عقیقه بس ده نوش پوش الدوم پو یعنی ران پو قابله لشازده بس تیاچت کن پولا شازده بس پیغمبر اکرم فیق پس ده عقیقه لدستور تغم بس ده کن امام حسین فیق پس سر مبارک جلون برقص امام فیق پر جالون سکاره دیانا دنده شمول صدقه بس تنز جالون سکاره دیانا دنده امام حسین جالون سکاره دیانا دنده پیغمبر فیق پر شمول صدقه بس تنز لیخمو اتیر چی سال کیونس ده اتیر پسار مبارک پولت رود ده جوگنا امام حسین فیق پر کری فانگمه کلن نکسل بونزیا ابا عبدالله یران شهید بیچاس پیکن علیک سن ناگواریو دیعنی خلطو چنیود دیو مولانا لیکس شونس پاباس آسماس پیغمبر خدا لکسل مولس یا رسول خدا نیاتانا اما یریکس کور بستریچی یا رسول خدا دیو چی خبر چی نرس حسین فیق پو چوختانس پی جغان کسل مولس و دی کسل پو دی رنگردونی جغان کسل مولس دی موزیون یرز غالا خبر تنگر گسو گران تات بی بدل لچی شمسین زر کسل مولس پیغمبر فیق پس کسل بیوس غده فرز غوی نی دی میگی ات پپانی امیه پی زوالی می سوپا چیگیرس ملعون شمیر ابن زلجوشن شهید بچازین نی قیامت پو نی شفاعت پو قیامت جغلا کون نصیب چچمن زر کسل مولز انشاءاللہ غتنگا ملا قیامت جغا حسین فیق پو شفاعت تو بنصیب سوشی شیخ صدوق علیه الرحمی فیق پس امام جعفر صادق علیه السلام شیطان روایات باچت خداش جبرائیل لسکال بابس یران امور بابس یران فرشتستون چیک ندرس روی زمینی که نازل چون روی زمینی که بابس خدای طرفنا محمدی فیق پولا تبریک و تحنیت عرض بس ده موقع که جبرائیل فیق پو مبارک بادی من نباس پی وقت یعنوک جزیره چی که سمندر جزایر کنه نرگال چت پا فرشتگ نتوک که میا فتروز زرد پا خدای عرش کرخانه انا چیک چیک سیه چت پا خداوند تواناس کل لاشیکس کلیوت پین فتروز لا دن کو چون چی گور چون چی کلمت بس دس پرولانسی که خدا جبرائیل لکسال بیونس فتروز یارس دنیای عذاب پردامت یا آخرت عذاب پردامت زره دو وقت هم فتروس دنیای عذاب پردام بس پیغمبر خدا وند تواناس که میکشک کن او ده جزیره لفیال لطنس گا حیوان چی ده جزیره که چامت پا او ده تریرچوک نتوت پی وجه سکر فتروس لجبرائیل نملائکان سکیوت پا تھوک منا کسل مولس یان تنگار سکیوتت جبرائیل اس کسل مولس خدا حضرت محمد بن عبدالله فیق پولا نعمت چی شازده بست ده فرس خدا غچنگ دستور تنگ بس حضرت فیق پولا مبارک بادی سونگزره فتروس جبرائیل لکسل مولس غایران نمبو کر شاید درگی از گوس نی حق دعا بو خدای رؤوفیس نی گنانی شیطان بخشیس بگذر زر بنا پیغمبر فیق پس فتروسان کران نمبو پیغمبر خدمت لکس پیغمبر لا تبریک و تهنیت عرض بیس پیلا جوک پیکا فتروس حالت پو پیغمبر فیق پولا مولت دولا جوک پیکا پیغمبر فیق پس فتروس لازه سیاران سون سدیل تمسکانی میگی ات پولا ترود دکنه ینگ یاری مالسه کلوک سیونزره دو وقت ینگ فتروس امام حسین لتروس پیکا شوق پا جوردون ینگ سکیه سون تکبیر الله اکبر رسالت یا رسول الله فتروس نمی کفور
شنامی کفور بابا چدون لزه شخمه که یریدی میگی ات پو یاری امت کنی شهید بچس این دل تمس کانه میگی ات پو کسترولی کنگالا نصیب سونگ نی حق پو خداوند متعال اسمالا شازده بس لیزاده فرزگاه سوچی گزدی میگی ات پولا زیارت کا تو بس دستاری نزد زیارت پو حسین فیق پولا لب چطوک گا سوچی گزدی میگی ات پولا سلام کا تو بس دستاری نزد سلام پو حسین فیق پولا لب چطوک گا سوچی گز حسین فیق پک صلوات کا تو تغنا نزد صلوات پو حسین فیق پولا لب چطوک صلوات چی کسل موشی دو وقتان فوتروس فخر بنچش نمی فورت با كزرت بدا وقتانك من مثلي وانا اعتقاءة الحسين بن علي وفاطمة وجده احمد من مثلي آية نسق شيوتا وانا اعتقاءة الحسين بن علي علي بوچو حسين في قوز آزاد بس وفاطمة كوزيزي فاطمة وجده احمد كوي اپوچو احمدين وصلى الله عليه اجمعين كنتان غنمك خداي صلوات پنا درود پدوك پسون شك محدث قمی فی اقبال صحفه نمبر 164 164 مفاتيح الجنان اغنو امام حسن العسكري شتغنا نقل باسون ودى دعاء بغنو زرت وعاد فترس بمهده ونحن عائزون بقبره وعاد فترس بمهده فترس امام حسين في اقبال مبارك سنبولة ترس بكپناه تبكان سون ونحن عائزون بقبره نتن درجاز قوي قبر شريف في كپناه سالشت ان شاء الله نتن سغا حسين في اقبال زري كتون من نصيب سنشي والسلام عليكم احسن بهترین انداز کا تقریر بنیوت بن نونو محمد حسین گوما من جیف یقص یرا خدا جزای خیر شده باشیک و طول عمر شده باشیک مؤمنین